طلبتوا منا تحدي، بدها تتحديني، انا جاهز. حطينا مي مع دواء احمر وجبنا شوزين، انا shoes Air Max Nike وهي shoes Zara سكربيني مالتها، اثنيناتهم معرقين باربع خيطان. كل واحد بيخسر مرة بنقصر له خيط، تنشوف اي shoes من الاثنين مين رح يخسر shoes ه. خطأ. اوف يما يما، خطأ. يا الله، يلا طيب يلا، عجلي عجلي. اخ، اذا بخسر شو رح سوي فيكي؟ يلا يلا، طيب لا لا، يا شنو هاي اللعبة الزربة؟ ما بدي بقى العب. شو؟ يلا، باخر خيط. خطأ. ايه ايه ايه، يلا. Okay. اوه، يلا. انت وين؟ والله كذاب. لا لا، والله ما يصير، حتى هذيك انت هيك سويت. لا ما اريد، والله ما اريد. يلا. ليش تكذب؟ افتح. دغري اوه، دغري اوه، يلا هدي. هي راح تقصها. لا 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 لا، تعالي تحطك انت بدالها. شو صار؟ يلا طيب يلا. لا لا لا، قومي. طلع المي منه.